هڪڙي بادشاهه جي بادشاهي ۾ ان جي جهنگ ۾ جيڪو بادشاهي جي علائقي ۾ ڳوٺ ۾ هڪڙو تمام وڏو گهاٽو جهنگ هجي ان ۾ هڪڙو جادوگر ڪاري علم جي پڙهائي ڪرڻ لڳو ته هاڻي جادوگر چوڻ لڳو ته ڪاري علم جي آئون پڙهائي ڪريان تمام طاقتور ٿيندس ۽ هن راڄ تي هن دنيا تي آئون حڪومت ڪندس پنهنجي. هاڻي انهي جهنگ ۾ آستانو ٺاهيو اهو جادوگر ويٺو هجي پڙهائي ڪرڻ لڳو ۽ اچي وڏي ديو کي گهرائين. هاڻي جڏهن وڏو ديو آيو جادوگر انهي کي چوڻ لڳو ته هاڻي مون توکي سو ماڻهن جي قرباني ڏني آهي. مطلب ته سو ماڻهو ماري مون توکي جيڪو آهي سو انهن جون قربانيون ڏنيون آهن. هاڻي مون کي تون اهي طاقتون ڏي آئون تمام طاقت وارو ٿي وڃان ۽ پوء هن راڄ تي هن دنيا تي جيڪو آهي سو پنهنجي حڪومت ڪريان. هن بادشاهي تي به حڪومت ڪريان، سڄي دنيا تي حڪومت ڪريان. ته هاڻي هتي ديو چوڻ لڳو انهي جادوگر کي ته اڃا توکي اهي طاقتون وغيره آئون نٿو ڏئي سگهان، توکي اڃا 20 سال 22 سال توکي ماڻهو قربان ڪرڻا آهن، مون کي ڏيڻا آهن. هر سال تي هڪڙو ماڻهو ڏيڻو آهي مون کي. ۽ هڪڙي ڳالهه ياد رکجان جادوگر کي چوڻ لڳو ته هتي هڪڙو بادشاهه آهي ۽ ان جي زال راڻي، ان جي پيٽ ۾ هڪڙي ڇوڪري آهي اها شهزادي آهي، ان جي هٿان تنهنجو موت ٿيندو، باقي ٻيو ڪير به توکي ماري نٿو سگهي، ڪجهه طاقتون توکي آئون هينئر ڏيان ٿو اهو پنهنجي استعمال ۾ آڻ، پنهنجي ڪم ۾ آڻ، في الحال توکي انهي طاقتن انهي شڪتين جي حساب سان توکي ڪير به جيڪو آهي سو ماري نٿو سگهي پر اها شهزادي تنهنجي ڪنڌ ۾ پوندي اها توکي ماريندي باقي ٻيو توکي ڪير به ڪونه پڄندو ڪجهه طاقتون توکي آئون ڏيان ٿو باقي توکي اڃا وڌيڪ طاقت ملندي 20 22 سال کان پوء پوء توکي آئون ڏيندس اڃا ماڻهو جيڪو آهي سو مون کي ڏي انهن جي قرباني ڏي باقي هاڻي انهي شهزادي کان بچجان انهي بادشاهه جي زال راڻي بادشاهه ان کي ڏاڍو ڀائيندو آهي ان جي زال راڻي کي ۽ ان جي پيٽ ۾ جيڪا ڇوڪري آهي اها شهزادي ان جي هٿان تنهنجو موت ٿيندو ته هاڻي هتي جادوگر انهي ديو کي چوڻ لڳو ته ان کان پهرين جيڪو آهي سو انهي شهزادي کي آئون ختم ڪري ڇڏندس انهي راڻي جي پيٽ ۾ هن دنيا ۾ ڄمندي ئي ڪونه نه ڪو ٿيندي ان کان اڳ ئي آئون ان کي ختم ڪري ڇڏيندس. ته ديو چوڻ لڳو ته ڀلي تون وڃي ان کي ختم ڪري ڇڏ، جي سڀاڻي اها وڏي ٿي ته توکي نقصان آهي. هاڻي ايترو ڪجهه ديو ان کي چئي ۽ جادوگر کي هليو ويو. هاڻي جادوگر سوچڻ لڳو ته هاڻي آئون وڃان ٿو انهي بادشاهه وٽ ان جي زال راڻي کي ئي ختم ڪندس ۽ اها شهزادي پاڻهي ختم ٿي ويندي. ۽ هوڏانهن اهو بادشاهه پنهنجي زال راڻي کي وٺي شڪار جي لاء انهي جهنگ ۾ نڪتو، گڏ سپاهي به هجي. سپاهي هڪڙي کان ٻه هجن، ٻه سپاهي هجن، راڻي هجي ۽ بادشاهه هجي، شڪار ڪرڻ جي لاء آيا. راڻي اميدگاري سان هجي، اها شهزادي ان جي پيٽ ۾ هجي. هاڻي اچن پيا، شڪار وغيره ڪندا، اچي انهي جهنگ ۾ پڳا. تاڻي تي سپاهي انهي بادشاهه کي چوڻ لڳا ته، بادشاهه سلامت ايڏانهن پاڻ نٿا هلون. چون ٿا ته انهي جهنگ ۾ هڪڙو نجومي آهي، پنهنجي عبادت ۾ مصروف آهي. اگر هيڏانهن هوڏانهن هن جي عبادت ٽٽي وئي يا ڪجهه ٿي ويو ته ماڳهين پاڻ کي نقصان ٿيندو، پاڻ نٿا هلون. ته بادشاهه چوڻ لڳو ته آئون شينهن جو شڪار ڪرڻ آيو آهيان، شينهن مون ڏٺو آهي، انهي شينهن جو آئون شڪار ڪندس. پاڻ ڪهڙو هن نجومي جي عبادت ڦٽايون ٿا جو نجومي پاڻ تي ڪاوڙبو. تنهن تي بادشاهه ان سپاهي جي هڪ نه ٻڌي. ٽاڻي تي راڻي چوڻ لڳي انهي بادشاهه کي ته جيڪو سپاهي چوي پيو ته صحيح چوي پيو، هل پاڻ واپسي هلون ٿا، نٿا هلون هيڏانهن، متان نجومي ان جي عبادت ٽٽي وڃي نجومي جي ۽ پاڻ تي ۽ پاڻ تي ڪاوڙجي پئي، ان کان بهتر ته پاڻ هيڏانهن نٿا هلون. ٽاڻي بادشاهه هڪ به نه ٻڌي ته ايتري دير ۾ اهو شينهن اتان اچي لنگهيو، مطلب ته ان جو اتان گذر ٿيو. جهنگ تمام گهاٽو جام هجي ته سپاهي چوڻ لڳو انهي بادشاهه کي ته اهو پيو وڃي شينهن، انهي شينهن تي ڪر حملو، ڪر شڪار پوء پاڻ هلون. هاڻي ڪجهه جهنگ وغيره جام هجي. بادشاهه پنهنجي گز ڪمان ۾ تير هنيو ۽ جيئن شينهن کي تير لڳو ته اتفاقن تان اتي ماڻهو جو آواز آيو، ان جي رڙ ٿي. هاڻي انهي جهنگ منجهان اهو شينهن جو جيڪو آهي سو آواز نه آيو، ماڻهو جو آواز آيو ته اتي بادشاهه، راڻي ۽ سپاهي چوڻ لڳا ته تير ته مون شينهن کي هنيو، آواز وري ماڻهو جي آئي، خبر ڪونهي ڇا آهي؟ ته هاڻي ڊوڙندا ڊوڙندا اچي ڏسن ته اهو تير وري لڳو پيو هجي انهي نجومي کي ٻانهن ۾. ته بادشاهه چوڻ لڳو، اڙي مار، مون ته شينهن کي هنيو تير، هي تير وڃي لڳو انهي نجومي کي ۽ نجومي به ڪو اتي ويٺل هو الائي ڇا؟ ٽاڻي تي آيا بادشاهه ۽ سڀ نجومي وٽ. نجومي چوڻ لڳو انهي بادشاهه کي ته تو سٺو نه ڪيو، تو تير مون کي هنيو آهي، پر تون هاڻي پڇتائيندين ته بادشاهه چوڻ لڳو ته مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي مون ته شينهن کي هنيو خبر ناهي توهان کي الائي ڪيئن لڳي ويو ته نجومي چوڻ لڳو ته نه تو مون کي هاسي ڪر تير هنيو آهي منهنجي عبادت به ڦٽائي ۽ تير به مون کي هنئي هاڻي آئون توکي جيڪو آهي سو اهڙي بد دعا ڏيان ٿو اهڙو ڪم توسان ڪريان ٿو جو تون ياد ڪندين زندگي ڀر ته بادشاهه چوڻ لڳو ته ائين نه ڪر غلطي ٿي وئي غلطي جي معافي توکان گهران ٿو مون کي معاف ڪر. تنهن تي نجومي چوڻ لڳو ته نه، تون تنهنجي زال راڻي کي ڏاڍو ڀانئين ٿو ۽ هن جي پيٽ ۾ شهزادي آهي ۽ تون تنهنجي زال راڻي کي تمام جام ڀانئين ٿو، هاڻي آئون اها تنهنجي راڻي توکان کسيو ٿو وٺان ۽ هن کي ماريو ٿو ڇڏيان. ته نيٺ بادشاهه گهڻي حيلا وس ڪيا پر نجومي نه ٻڌي. نجومي ايتري ئي ٽيم ۾ پنهنجي طاقت سان انهي انهي مهل انهي راڻي کي ماري وڌو ۽ راڻي وڃي پٽ تي ڪري ته راڻي اوچتو غائب ٿي وئي ۽ انهي مهل اهو نجومي به ۽ انهي مهل اهو نجومي به غائب ٿي ويو. ته بادشاهه چيو، وڃ مار ظلم ڪري ڇڏيو نجومي منهنجي زال راڻي کي ماري ڇڏي ۽ غائب به ٿي وئي ۽ نجومي پاڻ به غائب ٿي ويو. ته هاڻي ايتري ٽيم ۾ بادشاهه رڙون ڪرڻ لڳو ته ايتري ٽيم ۾ اهو جادوگر به اچي انهي جي بادشاهه جي پويان آيو پئي ڪو اهو به ڪو پويان ڏسندو پيو ۽ جادوگر چوڻ لڳو ته ڇٽي جان جنهن راڻي جي پويان آئون آيو هوس ان شهزادي کي ختم ڪرڻ جي لا مون کان اڳ ۾ انهي نجومي ڪم ڪري ڇڏيو ڪم ڀلو ٿي ويو منهنجو هاڻي اها راڻي به مري وئي اها شهزادي به ختم ٿي وئي هاڻي آئون سڪون سان طاقت وارو ٿي ويندس ۽ انهي ديو کي 20 قربانيون ڏئي ۽ تمام طاقت وارو ٿي ويندس پوء انهي بادشاهي تي انهي دنيا تي ڪندس پيو راڄ. معنيٰ ڪندس پيو حڪومت. هاڻي جادوگر ايترو ڪجهه چئي ۽ جادوگر ته هليو ويو ۽ هوڏانهن ويچارو بادشاهه پنهنجي راڻي کي وڃائي ۽ انهي سپاهين سان گڏ واپسي موٽي پنهنجي محل هليو ويو ته هاڻي قدرت سان انهي بادشاهه جي بادشاهي ۾ ٿورو ئي پري جيڪو ڪافي ڪجهه مڙئي ٿورو گهڻو يا ايترو ڳوٺ هڪڙو هو. هاڻي انهي ۾ هڪڙو ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال ٻئي رهندا هئا انهن جو گهر هو انهي ڳوٺ منجهه. ته هاڻي ڪاٺيار ويو پئي ڪاٺيون وڍڻ جي لا ته ڪاٺيار جي زال ڪاٺيار کي چوڻ لڳي ته وڃ اڄ گهر ۾ سامان وغيره ڪجهه ڪونهي. صفا پاڻ غريب آهيون الله پاڻ کي اهڙا ڏينهن ڏيکاريا آهن جو هڪڙو ٽيم کايون ٿا هڪڙو ٽيم ويٺا آهيون. ڪڏهن نه ڪڏهن پاڻ تي رب من راضي ٿي پوي ته اتي اهو ڪاٺيار چوڻ لڳو پنهنجي زال کي ته تون الله منجهان نااميد نه ٿي ڪڏهن نه ڪڏهن پاڻ سکيا ٿي وينداسين. ڏکن جا ڏينهن آهن ڪڏهن نه ڪڏهن هليا ويندا الله سائين پاڻ کي سک ڏيندو ته ڪاٺيار پنهنجي مائي کي ڪجهه دلاسا وغيره ڏئي ۽ اتان نڪتو ڪاٺيون وڍڻ جي لا آيو هڪڙي جهنگ ۾ ته سوچندو پيو ته واقعي منهنجي زال جي ڳالهه سچي آهي غريب آهيون هڪڙو ٽيم کايون ٿا هڪڙو ٽيم ويٺا آهيون ۽ الله سائين اسان کي وري اولاد به نه ڏنو آهي بي اولاد آهيون ڪافي ٽيم ٿي ويو آهي شادي کي جام وقت جام ٽيم ٿي ويو آهي اولاد به ڪونهي هاڻي آئون به پيرسن ٿي ويو آهيان ۽ منهنجي زال کي دلاسا ڏيندو وتان خالي ائين ئي پر هاڻي ڪم مون کان به نٿو ٿئي پيري جا هڏ اچي ٿيا آهن پر من ڪڏهن نه ڪڏهن رب ٻڌي وٺي ته ايتري ٽيم ۾ انهي ڪاٺيار جي نظر هڪڙي وڻ تي پئي ته انهي وڻ تي هڪڙو تمام سٺو پکي زبردست پکي وڏو پکي ويٺو هجي ۽ ان جي پاسي ۾ ان وڻ وٽ کڏي هجي ۽ ان کڏي ۾ هڪ سونو بيدو پيو هجي، تمام وڏو بيدو هجي. تاڻ ڪاٺيار جڏهن اهو ڏٺو، چوڻ لڳو ته ههڙو سهڻو پکي ۽ پاسي ۾ جي کڏي ۾ اهو سونو بيدو پيو آهي، مون زندگي ۾ ايڏو بيدو نه ڏٺو، هيڏو وڏو بيدو. تاڻ اهو ڪاٺيار جيئن آيو انهي وڻ جي ويجهو، انهي بيدي جي ويجهو ته اهو پکي اتان يڪدم اڏري هليو ويو. ته ڪاٺيار چوڻ لڳو ته هي سونو بيدو تمام وڏو آهي هن کي کڻيو ٿو وڃان گهر ۽ پوء ويندس ٻئي ڏينهن مارڪيٽ ۾ يا بازار ۾ هي سون جو مونکي لڳي ٿو هن کي وڪڻي ۽ پئسا مونکي ڪافي جام ملي ويندا منهنجون ڏک تڪليفون پريشانيون لهي وينديون هاڻي ان ڪاٺيار ڇا ڪيو اهو بيدو کنيو اتان هاڻي اهو بيدو کڻي اتان ڪاٺيون وغيره ته هن نه وڍيون اهو بيدو کڻي سڌو آيو پنهنجي گهر زال جڏهن ڏٺو پنهنجي مڙس کي ته ان وٽ بيدو هجي تمام وڏو ته مائي چوڻ لڳي انهي ڪاٺيار کي ته هي تون ڇا کڻي آيو آهين هيڏو بيدو مون ڪڏهن زندگي ۾ نه ڏٺو ڪٿان توکي مليو آهي تنهن تي ڪاٺيار سڄي حقيقت ڪري پنهنجي زال کي ٻڌائي ته هي هي مسئلو هو ۽ مون کي ان جڳهه تي اهو بيدو مليو آئون کڻي آيو آهيان تنهن تي مائي چوڻ لڳي پنهنجي مڙس کي ته خبر ناهي الئي ڇا آهي، ڪهڙو بيدو آهي هي، خبر نه آهي هن ۾ ڇا آهي. تنهن تي اهو ڪاٺيار چوڻ لڳو پنهنجي زال کي تون پريشان نه ٿي، تڪليف ۾ نه اچ، ٽينشن نه وٺ، ڪا ڳالهه ڪونهي، اڄوڪي رات پاڻ هن کي هتي رکون ٿا، صبح جو آئون هن کي کڻي ويندس، بازار ۾ وڪڻي ايندس، پوء پاڻ کي پئسا ڪجهه ملي ويندا. ته هاڻي نيٺ هن ڪاٺيار پنهنجي مائي کي مطمئن ڪيو، پوء اها بي فڪر ٿي وئي. هاڻي انهن بيدو انهي ان جي گهر ۾ جيڪو سو رکيو هنن. جڏهن اچي رات ٿي ته زال مڙس ٻئي ڄڻا سمهي رهيا. اچي اڌ رات ٿي، رات جو پويون حصو ٿيو ته هن کي ننڍڙي ٻار جي رڙ ٻڌڻ ۾ آئي، معنيٰ ننڍڙي ٻار جون رڙون ٿين. ته هاڻي زال مڙس ان رڙن تي ٻئي اٿيا ۽ چوڻ لڳا ته ننڍڙي ٻار جو آواز پيو ٿئي، رڙيون پيون ٿين پنهنجي گهر ۾، ڏسون ته سهي ڇا آهي. هاڻي زال مڙس ٻئي ڏسن ته اهو بيدو هنن وارو ٽٽو پيو هجي ۽ انهي منجهان ٻار جو آواز پيو اچي، رڙيون پيون ٿين. ته هاڻي ڪاٺيار چوڻ لڳو پنهنجي مائي کي ته آواز انهي بيدي منجهان اچي پيو، بيدو ٽٽو پيو آهي ۽ ٻار جو آواز انهي بيدي منجهان اچي پيو. ته هاڻي ڪاٺيار ۽ ڪاٺيار جي مائي سڌو آيا انهي بيدي وٽ، ڏسن ته انهي بيدي ۾ ننڍڙي ڇوڪري، ننڍڙو ٻار ننڍڙي ڇوڪري اها رڙون پئي ڪري. ته هاڻي ٻئي ڄڻا ڏسي تعجب ۾ پئجي ويا ته هي ڇا آهي؟ ڪهڙي مصيبت، بيدي منجهان هي ننڍڙي ڇوڪري ڦٽي آهي، معنيٰ بيدي منجهان ٿي آهي. ته هاڻي مائي يڪدم انهي ڇوڪري کي کنيو انهي بيدي منجهان. ڪاٺيار تعجب ۾ پئجي ويو، زال به ڪاٺيار واري تعجب ۾ پئجي وئي. ته هاڻي هتي ڪاٺيار چوڻ لڳو ته بيدي منجهان ٻار، هي ڇوڪري. تنهن تي ڪاٺيار جي مائي چوڻ لڳي انهي ڪاٺيار کي ته پاڻ کي اولاد هون به ڪونهي، رب سائين پاڻ کي ڏنو آهي، ٿي سگهي ٿو پاڻ کي انهي بيدي جي وسيلي پاڻ کي هي نياڻي جو اولاد نصيب ڪيو آهي. شڪر ٿيو اڄ ٿي وئي، بيدو ڦٽي ويو، جيڪر سڀاڻي تون کڻي وڃين ها هن کي مارڪيٽ ۾ بازار ۾ وڪڻي اچين ها، سڀاڻي هي اتي ٿئي ها، خبر ناهي ڪنهن جي هٿ چڙهي وڃي ها، هن سان الائي ڇا ٿئي ها. هاڻي پاڻ وٽ اولاد ڪونهي پاڻ هن کي جيڪو آهي سو نپائي ۽ وڏو ڪنداسين. ته ڪاٺار چوڻ لڳو ته چلو صحيح آهي جيڪا رب جي رضا. هاڻي اها ڇوڪري اڄ نه سڀاڻي نيٺ وڏي ٿي. هاڻي نياڻي جي گهر ۾ آئي ته ڪاٺيار جي گهر ۾ به برڪت ٿي وئي ۽ ڪجهه مڙئي ٿورا گهڻا سولا ٿي ويا پئسي وغيره ۾ ڪجهه نه ڪجهه ڇو ته نياڻي پنهنجو نصيب پاڻ کڻي ايندي آهي. هاڻي اها ڇوڪري نيٺ اچي نوجوان لائق ٿي وڏي ٿي پر تمام ڪنڌار هئي همت ڀري هئي پر هاڻي اها ڇوڪري معنيٰ ڏسڻ ۾ اهڙي هجي جهڙي شهزادي هجي، اهڙي حسين ۽ خوبصورت هجي. هاڻي هتي هتي جا ماڻهو چوڻ لڳا ته ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال ٻئي غريب آهن، ايڏا سهڻا به ڪونهي، رنگ جا ڪارا آهن، سانورا آهن ۽ هنن جي ڇوڪري تمام جهڙي شهزادي هجي، خوبصورت ۽ حسين آهي. پر هاڻي ماڻهن کي اها خبر نه پئي ته ڪو بيدي وغيره مان ڦٽي آهي. اها ڳالهه هنن نه ڪئي، ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال ماڻهن کي نه ٻڌايو. هاڻي اها ڇوڪري تمام بهادر هجي. ڪنهن سان به ظلم ٿيندي ڏسندي هئي ته ان سان نياء جهيڙو وغيره ڪري ويهي رهندي هئي. ته هڪ چڪر اهو ڪاٺيار پنهنجي ڌيء کي چوڻ لڳو ته بابا تون ڪنهن سان هربور نه وڙهه، ڪنهن سان جهيڙو نه ڪر، پنهنجي ئي گهر ۾ ويهه. ته هاڻي ڇوڪري چوڻ لڳي ته نه بابا ڪير ڪنهن سان ظلم ڪري ٿو ته مون کي خبر ناهي ڇا ٿيو وڃي، مون کان برداشت نٿي ٿئي، تنهن جي ڪري آئون انهن سان وڙهيو پوان. ڪنڌار ڇوڪري هئي، بهادر هئي. ۽ هوڏانهن بادشاهه اچي ڪجهه اهو پيرسن ٿيو. راڻي منهنجي جيڪو آهي سو مري وئي. نجومي هن سان ظلم ڪري ڇڏيو. پر بادشاهه پوء به پنهنجي حڪومت هلائيندو هو. ته هاڻي انهي بادشاهه وٽ وزير آيو. وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت! فلاڻي هنڌ فلاڻي ڳوٺ ۾ جيڪو آهي سو هڪڙو جادوگر جيڪو آهي سو ظلم ڪريو ويٺو آهي. ان جون شڪايتون جام پيون ملن. ته هاڻي هتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته ڇا ٿو ڪري جادوگر، ڪهڙي مصيبت آهي اهو وري؟ ته وزير چوڻ لڳو ته هو ڳوٺ جا ماڻهو جيڪي پنهنجي راڄ جا ماڻهو اتان کڻيو وڃي جهنگ ۾ ۽ ٻئي ڏينهن ان جو لاش ملي ٿو، جادوگر سوا ظلم ۽ قهر ڪري ڇڏيو آهي. هاڻي جادوگر ته انهي ديو کي جيڪو آهي سو اهي قربانيون پئي ڏنيون ۽ ان ڳوٺ جا ماڻهو جيڪو آهي سو کڻيو ويندو هو ۽ انهن جي قرباني ڏيندو هو. هاڻي هتي وزير چوڻ لڳو ته هاڻي جادوگر جا اهي ڪم اٿئي ته هتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي انهي جادوگر جو ڪو نه ڪو بلو ڪريون ٿا، اهو صفا راڄ جا ماڻهو پيو ماري. ته ايتري ٽيم ۾ وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت هو جادوگر آهي، ڪارو علم ڪري ٿو ۽ هن وٽ طاقت تمام جام آهي، پاڻ جهڙو هن کان پڄي ڪونه سگهندو، تمام طاقت ۾ زور آهي، پر جيتري قدر مون ڳالهه ٻڌي آهي ته فلاڻي هنڌ نجومي آهي، اهو ئي جيڪو آهي سو ان جو حل ڪندو، ان کي ئي ماريندو ڪندو، باقي ان جي وس جي ڳالهه آهي، باقي پاڻ کان اهو جادوگر زور آهي. ته هاڻي هتي اهو بادشاهه چوڻ لڳو ان وزير کي ته تون اهو نجومي ته ڪونه ٿو چوين جيڪو پاڻ سان ظلم ڪيو هوس، مون سان، منهنجي زال راڻي کي ماري ڇڏيو هو ۽ انهي نجومي وٽ تون چئين پيو ته پاڻ انهي نجومي وٽ هلون. ته هتي وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان جو اهو پاڻ ۾ مسئلو هو، غلطي توهان جي هئي، معاف ڪجان مون کي جيڪو توهان کي آئون چوان پيو، بادشاهه کي چوڻ لڳو وزير، معاف مون کي ڪجو غلطي توهان جي هئي، توهان شڪار ڪندي تير هن کي هنيو، پر هاڻي اهو توهان جو نجي مسئلو آهي، جيڪو توهان سان ٿيو، سو ان ۾ توهان جي غلطي آهي، باقي پاڻ کي هينئر آهي راڄ جو سوچڻو، پنهنجا بادشاهي جا ماڻهو جيڪو آهي سو مرن پيا ان جادوگر جي هٿان، پاڻ هلون ٿا ان نجومي وٽ، ڪو نه ڪو حل پاڻ کي ٻڌائيندو، ان جادوگر جو ڪو نه ڪو بلو ته پاڻ ڪريون. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي وزير کي ته چلو ٺيڪ هي تون چوين ٿو ته پاڻ هلون ٿا. هاڻي ٻئي ڏينهن اهو وزير، اهو بادشاهه، هڪڙو ٻه سپاهي گڏ آيا سڌو انهي جهنگ ۾، ساڳي انهي نجومي وٽ. ته نجومي انهي بادشاهه کي ڏسڻ لڳو ۽ چوڻ لڳو ته تون اهو ئي بادشاهه آهين جنهن جي زال راڻي. بس ايترو ڪجهه چئي ته هتي بادشاهه چوڻ لڳو ته هائو آئون اهو ئي بادشاهه آهيان جنهن جي زال راڻي، جنهن کي تو ماريو ۽ ان جي پيٽ ۾ جيڪو آهي سو منهنجي ننڍڙي شهزادي هئي. ۽ تو مون سان ظلم ڪري ايڏو سٺو نه ڪيو، پر في الحال آئون آيو آهيان، منهنجي راڄ جا ماڻهو خطري ۾ آهن. ته اتي نجومي چوڻ لڳو ته ها مون کي خبر پئجي وئي، تون ڇا جي لاء آيو آهين؟ ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي جي توکي خبر پئجي وئي ته پوء انهي جادوگر جو ڪو بلو ڪر، ان صفا تباهي ڪري ڇڏي آهي. ته هاڻي نجومي چوڻ لڳو ته هو جادوگر ايري غيري کان ڪونه مرندو، مون کان ئي ڪونه مرندو، تمام طاقت ۾ زور آهي، ان کي ديو تمام طاقتون جام ڏنيون آهن. ۽ هو ماڻهن جون قربانيون ڏئي پيو، تمام وڌيڪ طاقت وارو ٿي ويندو جڏهن هن جون 20 22 قربانيون ٿي وينديون ماڻهن جون. جڏهن هو طاقت وارو ٿي ويو ته پوء سڄي دنيا تي راڄ ڪندو، حڪومت ڪندو. هاڻي هن کي ختم ڪرڻ ته لازمي آهي ته بادشاهه چوڻ لڳو ته پوء هاڻي ڪو ڏس پتو ڏي ته هن کي ڪيئن ختم ڪريون. ته اتي اهو نجومي چوڻ لڳو انهي بادشاهه کي ته فلاڻي هنڌ وڃ، هڪڙي ڇوڪري آهي، اها بيدي مان ڦٽي آهي، مطلب ته بيدي منجهان ٿي آهي ان جي پيدائش، اها ئي ڇوڪري هن جادوگر کي ختم ڪري سگهي ٿي، باقي ائين هي جادوگر ختم نه ٿيندو. ته هاڻي بادشاهه جڏهن اها ڳالهه ٻڌي ته بادشاهه تعجب ۾ پئجي ويو، حيران ٿي ويو ۽ نجومي کي چوڻ لڳو ته ڇوڪري بيدي مان ڦٽي، اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. ته اتي نجومي چوڻ لڳو انهي بادشاهه کي ته ڳالهه تون سمجهي ويندين، وقت جي حساب سان توکي آئون ٻڌائي ڇڏيندس، اهو هڪڙو راز آهي، اهو راز توکان مون لڪايو آهي، توکي آئون راز اهو پوء ٻڌائيندس، في الحال تون وڃ. ته اتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي مون کي ڏس ڏي ته اها ڇوڪري ڪٿي آهي، آئون ان وٽ وڃان ٿو ۽ هن کي وٺيو ٿو اچان، انهي جادوگر کي ته ختم ڪريون. ته ايتري ٽيم ۾ اهو ساڳي پکي جيڪو سونو بيدو جيڪو هو سو ڏنو هو ۽ ڪاٺيار کڻي ويو هو. هاڻي اهو پکي اچي انهي نجومي وٽ اتي لٿو، بادشاهه به اتي موجود هجي. هاڻي اهو پکي انهي بادشاهه کي نماڻي اکڙين سان ڏسڻ لڳو. ته بادشاهه چوڻ لڳو انهي نجومي کي ته هي پکي تمام پيارو آهي، نماڻي اکين سان مون کي ڏسي پيو. ته اتي نجومي چوڻ لڳو ته تون هن پکي کي ڇڏ، اهي سڀ راز توکي آئون پوء ٻڌائيندس، في الحال تون وڃ انهي ڇوڪري وٽ. ته بادشاهه چوڻ لڳو انهي نجومي کي ته چلو ٺيڪ آهي آئون وڃان ٿو انهي ڇوڪري ڏانهن ۽ انهي ڇوڪري کي وٺيو ٿو اچان. هاڻي بادشاهه، وزير، ڪجهه سپاهي رخ ڪيو انهي ڳوٺ جو جتي ڇوڪري اها رهندي هئي. هاڻي بادشاهه آيو انهي ڳوٺ ۾ هتان هتان ماڻهن کان پڇا ڪرڻ لڳو ته اها ڇوڪري ڪٿي آهي فلاڻي فلاڻي. ته نيٺ هن ڇوڪري جو ڏس مليو. اهو بادشاهه سڌو آيو انهي ڪاٺيار وٽ، ڪاٺيار جي زال وٽ. گهر ۾ آيو ته اها ڇوڪري ويٺي هجي. ته اتي بادشاهه چوڻ لڳو انهي ڪاٺيار کي، ڪاٺيار جي زال کي، هي ڇوڪري توهان جي آهي؟ ته ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال چوڻ لڳا ته ها ڇوڪري اسان جي آهي. ته اتي بادشاهه چوڻ لڳو ته نه ڇوڪري اوهان جي ڪونهي، مون کي سچ سچ ٻڌايو، آئون اوهان جي ئي راڄ جو اوهان جو بادشاهه آهيان، مون سان لڪ نه ڪجو، مون کي سچ سچ ٻڌائجو هي ڇوڪري بيدي مان ڦٽي آهي. فلاڻي نجومي مون کي سڄي حقيقت ڪري ٻڌائي آهي، هاڻي اصليت توهان ٻڌايو، آئون بادشاهه آهيان اوهان جو. ته هاڻي نيٺ اهو ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال سڄي حقيقت ڪري انهي بادشاهه کي ٻڌائي ته هيئن هيئن اسان سان ٿيو، اسان کي بيدو مليو. ته هاڻي اها ڳالهه ان ڇوڪري کي به خبر نه هئي، اها ڇوڪري به اتي ٻڌي ته ڇوڪري به حيران ٿي وئي، تعجب ۾ پئجي وئي ۽ چوڻ لڳي پنهنجي ماء پيئن کي، ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال کي ته آئون بيدي مان ڦٽي هئس. ته اتي ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال انهن به چيو ته ها بلڪل تون بيدي مان ڦٽي وئين. ته هاڻي بادشاهه چوڻ لڳو ته هاڻي وڌيڪ ٽيم نه آهي وڌيڪ وقت نه آهي ان ڇوڪريء چوڻ لڳو ته تون مون سان گڏ هل. ته اتي ڇوڪري چوڻ لڳي ته هاڻي منهنجي اصليت خبر نه آهي ڇا آهي آئون ڪيئن بيدي مان ڦٽي آهيان. ته اتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي انهي ڳالهه جو راز اهو نجومي ٻڌائيندو. في الحال تون هل مون سان گڏ ۽ انهي جادوگر کي ختم ڪرڻو آهي. بادشاهه به جيڪو آهي سو سڄي حقيقت ڪري انهن کي ٻڌائي. تاڻي تي ڪاٺيار، ڪاٺيار جي زال چوڻ لڳا ته، بادشاهه کي ته اسين به توسان گڏ هلون ٿا ۽ اها ڇوڪري به هلڻ جي لاء تيار ٿي وئي. هاڻي اهي سڀئي نڪتا آيا اتي جتي جادوگر جو آستانو هو، جادوگر ويٺو هجي. هاڻي سڀئي اچي اتي پڳا ته جادوگر انهي بادشاهه کي ڏٺو ته حيران ٿي ويو ۽ جادوگر چوڻ لڳو انهي بادشاهه کي ته تون هتي آيو آهين منهنجي آستاني تي ڇو ڇلا آيو آهين؟ نجومي جادوگر چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه چوڻ لڳو ته آئون تنهنجو انت ڪرڻ آيو آهيان توکي مارڻ آيو آهيان نڀاڳا تو منهنجي ڳوٺ جو ڪو ماڻهو ناهي ڇڏيو ته ايتري ٽيم ۾ اهو ديو اچي حاضر ٿيو ۽ ديو چوڻ لڳو انهي جادوگر کي ته تنهنجو موت هاڻي اچي ويو آهي ته جادوگر چوڻ لڳو ته منهنجو موت اچي ويو مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي ته ديو چوڻ لڳو تو چيو ته راڻي جي ڌيء شهزادي ان کي مون ختم ڪري ڇڏيو آهي هاڻي اها شهزادي ته هتي اچي وئي آهي هاڻي ديو ايترو چئي ۽ ديو غائب ٿي ويو ته جادوگر چوڻ لڳو ته اهو وري ڪيئن ٿيو مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي ته ايتري ٽيم ۾ انهي جادوگر جي نظر انهي شهزادي تي پئجي وئي، شهزادي جي نظر انهي جادوگر تي پئجي وئي ته جادوگر سڙي خاڪ ٿي ختم ٿي ويو، ان جو موت انهي شهزادي جي هٿان ٿي ويو. هاڻي جادوگر مري ختم ٿي خاڪ ٿي ويو ته ايتري ٽيم ۾ اهو نجومي اچي اتي حاضر ٿيو ۽ اهو تمام پيارو پکي اهو به وڏو جيڪو هو سو اهو به اتي حاضر ٿيو ته نجومي جيڪو آهي سو ان پکي کي جيڪو آهي سو پنهنجي پڙهائي سان جيڪو آهي سو اها راڻي بادشاهه جي ڪري ڇڏيو. هاڻي اهو پکي ٿي وئي بادشاهه جي راڻي. هاڻي اصل نجومي بادشاهه جي زال راڻي کي ماريو نه هو پر غائب ڪري ڇڏيو. هاڻي اهو پکي منجهان جڏهن راڻي ٿي ته بادشاهه حيران ٿي ويو چوڻ لڳو ته هي ڇا آهي؟ تنهن تي نجومي چوڻ لڳو ته مون تنهنجي زال راڻي کي نه ماريو هو. اصل ڳالهه اها هئي جو هي جادوگر هتي رهندو هئو ۽ هن کي جيڪو آهي سو تمام طاقتون جام کپيون ٿي. ديو سان ملي ليو، ديو کان جيڪو آهي سو هن طاقتون ٿي ورتيون ۽ مون کي خبر پئجي وئي هئي ۽ هن جادوگر جو موت تنهنجي شهزادي جي هٿان لکيل هو ۽ ديو هن کي سڀ ڪجهه ٻڌائي ويو هو جادوگر کي ۽ جادوگر نڪتو هو تنهنجي زال راڻي کي مارڻ جي لاء. ۽ تنهنجي ڌيء شهزادي کي به مارڻ جي لاء جڏهن راڻي مري ها ته تنهنجي ڌيء شهزادي به نه بچي ها. پوء يا مون ته ڪئي چال. آئون آسي ڪري انهي جهنگ ۾ شينهن ٿي ويس ۽ تو تير مون تي هلايو، تير مون کي جيڪو آهي سو لڳو. پوء مون مڙي توکي جيڪو آهي سو اهو ڪرڻ جي لاء، اهو ڏيکارڻ جي لاء تنهنجي زال راڻي کي مون غائب ڪري ڇڏيو ۽ مون سوچيو ته جڏهن غائب ٿي ويندي ته انهي جادوگر کان بچي ويندي ۽ تنهنجي ڌيء شهزادي ٿي ويندي. ۽ جادوگر به ختم ٿي ويندو، ديو به يڪو ختم ٿي ويندو هليو ۽ انهي جادوگر کي طاقتون نه ملنديون، جيڪر جادوگر کي طاقتون ملي وڃن ها ته جادوگر هر شيء تباهه ۽ برباد ڪري ڇڏي ها، تنهن جي ڪري مون ائين ڪيو ۽ تنهنجي زال راڻي کي مون هر شيء سمجهائي ڇڏي هئي ۽ هن کي مون پکي ڪري ڇڏيو هو ۽ هن جيڪو آهي سو بيدو پيدا ڪيو جيڪا تنهنجي شهزادي هئي انهي بيدي ۾. ۽ پوء ڪاٺيار وٽ اهو بيدو ويو ۽ اتي تنهنجي اها شهزادي ڄائي. ته بادشاهه جڏهن اها ڳالهه ٻڌي ڏاڍو خوش ٿيو ۽ انهي نجوميء جا ٿورا مڃيا ۽ پوء اهو نجومي ته غائب ٿي ويو هليو ويو. هاڻي هتي بادشاهه پنهنجي ڌيء شهزادي سان مليو، ان جي زال راڻي سان مليو. هاڻي ڪاٺيار، ڪاٺيار جي زال کي بادشاهه چوڻ لڳو ته هاڻي ڪافي ٽيم مون منهنجي زال راڻي کان ۽ منهنجي ڌيء شهزادي کان پري گذاريا آهن. هاڻي تو منهنجي ڌيء کي نپايو آهي، وڏو ڪيو آهي. اوهان سان آئون ائين ڪندس ته اهو مون کي صحيح ڪونه ٿو لڳي. هاڻي چوڻ لڳو بادشاهه انهي ڪاٺيار کي ۽ ڪاٺيار جي زال کي ته اوهين هلو منهنجي محل ۾ رهو. هڪ خاندان ٿي پاڻ رهنداسين. اوهين به گڏ رهو، منهنجي ڌيء شهزادي به اتي هوندي، ان کي به اوهان جو پيار ملندو ۽ منهنجو به ملندو ۽ راڻي منهنجي زال به اچي وئي آهي. پاڻ هسي خوشي سان پنهنجي محل ۾، منهنجي محل ۾ رهنداسين. اوهين مون سان گڏ رهو. پوء ته ان ڪاٺيار، ڪاٺيار جي زال جا ڀاڳ کلي ويا، هنن جي به الله ٻڌي ورتي، وڃي بادشاهه جي محل ۾ رهيا ۽ اها شهزادي به هسي خوشي سان رهڻ لڳي. بادشاهه پنهنجي حڪومت سٺي نموني سان هلائڻ لڳو ۽ بادشاهه جي راڄ جا ماڻهو به ڏاڍا خوش هئا ۽ بادشاهه پوء پنهنجي حڪومت سٺي نموني سان هلائڻ لڳو. راڄ جا ماڻهو ڏاڍا خوش هئا. شهزادي به ڏاڍي خوش هئي. ڪاٺيار ۽ ڪاٺيار جي زال به تمام سکيا ۽ سولا ٿي ويا انهي بادشاهه وٽ. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.